لاهور، قاف ليگ سربراهه چوڌري شجاعت پرويز الاهي سان ملاقات ڪري واپس اچڻ جو مشورو ڏنو آهي، جڏهن ته اڳوڻو وڏو وزير ان موقعي تي خاموش رهيو. مسلم ليگ قاف جي سربراهه چوڌري شجاعت حسين پنهنجي سوٽ چوڌري پرويز الاهي سان ڪيمپ جيل ۾ اهم شخصيت جي موجودگي ۾ ملاقات ڪئي آهي. ذريعن جو چوڻ هو ته چوڌري شجاعت پرويز الاهي کي مسلم ليگ قاف ۾ واپس اچڻ جو مشورو ڏنو، جنهن تي پنجاب جو اڳوڻو وڏو وزير خاموش رهيو. ذريعن موجب قاف ليگ سربراهه جي پنهنجي سئوٽ سان ڪجهه ڏينهن اندر جيل ۾ اها ٻي اهم ملاقات هئي، جنهن ۾ چوڌري شجاعت پرويز الاهي جي خيريت معلوم ڪئي ۽ کيس اهم سياسي مشورا پڻ ڏنا. ان موقعي تي چوڌري شجاعت سان گڏ چوڌري وجاهت حسين ۽ چوڌري سالڪ حسين به موجود هئا. مزيد خبرن ۽ تفصيلات لاء وزٽ ڪريو اسان جي web site www.awaminews hd.com ۽ ڏسندا رهو عوامي نيوز HD.